بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ امن ءُ ایمنی گہتر بوتگ، ارباں کلدار ءِ دیمروی کار جوانیں وڑے ءَ بوگ ءَ انت۔ اے دیمروی کاراں پد ملک ءَ آشوب اتک کنت ءُ مہلوک ءِ بنکی جیڑہ ءُ جنجال گیش ءُ گیوار بنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تربت ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ بلوچستان سرکار ءِ کارپد ءُ پگر ءِ باروا گوشت۔ بلوچستان ءِ کسیں مسئلہ ءُ جنجال کسیں چو من بگوشیں نے کہ شیطان ءِ کسیں روتگ ءَ دراج آں تو ہرابیں گپے نہ بی۔ مسئلہ باز آں ادا، مسئلہ کستیں یک انسرجنسی، یک سیکٹیرینزم، ادا اغوا برائے تاوان انت، ادا بدمعاشی انت، ادا ٹرائبل کنفلکٹ آں، ادا واری ایں، بزگی ایں، ادا کسیں بے تعلیمی ایں۔ اے وقتی 23 لکھ گونڈو مئے کسیں تنی وقتی کسیں اسکول نیاں۔ ادے مخلوق ءِ کسیں صحت ءِ مسئلہ آں، یک چو انچیں یک بلوچستان تو بگو کسیں مسئلہ ءُ جنجالانی کسیں یک بلائیں کسیں نرسری یے۔ نوں یقیناً ما اگاں چوشیں بلائیں دعویٰ بکناں کہ یک سالے، البتہ ما اے ضرور شاں کہ یک سالے 12 ماہ کہ منا بوتا، کم از کم ما اے گپا گوں فخرا گوشیں کہ منی سرا کس چارا نہ کسیں الزام ءَ کرپشن ءِ گا نہ جاں۔ ہمے منی جندے علاقہ بوتا، اے علاقہ ءِ توکا کسیں چاران ءِ کار نہ بوتا، مرچی شما گندگا ئے کہ من انسٹیٹیوشنلائزیشن ءَ روگا ہاں، یونیورسٹیز آں، میڈیکل کالج آں، نہ صرف ادا، سجیں بلوچستان ءَ۔ او بورڈز آنی کسیں ما ایریں سال ءَ سے بورڈ جوڑ کتا، کالج آناں ما جوڑ کنگا، ایلیمنٹری کالج دیگا ہاں۔ تو لیکن بلوچستان ءِ مستریں مسئلہ امن و امان ءِ بوتا۔ امن و امان کستیں، من گوشیں کستیں، خاص طور ءَ کسیں اغوا برا تاوان بی یا روڈانی چین بی، ڈکیٹیز بی یا کسیں مسخ شدہ لاش باں۔ من نہ گوشیں مسخ شدہ لاش ختم بوتگاں، بلے بلوچ سیاسی ایکٹیوسٹ آنی باز کم بوتگاں۔ پچا یک لاشے کپی، کیچا کپی، پنجگورا کپی، کوئٹہ کپی، ما شما درستی زانن نے۔ ہاں، تنی وقتی کسیں لہتیں ایشوز استاں، آ خاص طور ءَ کسیں ڈس اپیئرنس ءِ گاں، آئی سرا ما لگتگاں، آئی سرا کسیں ما باز کار کنگا ہاں۔ خاص طور ءَ مارا بازیں کامیابی بوتے، مسلح دفاع ءِ حوالہ مارا مزیں کامیابی بوتا۔ مسلح دفاع کسیں آپ ءَ ما کسیں بلوچستان ءِ توکا ہستیں، کسانیں کسانیں حدی ہستیں کہ آ پیشا کہ شما دیتا آپ ءَ ہم نہیں تگا۔ ڈیولپمنٹ ءِ توکا ہم من سرپد بیں کہ خاص طور ءَ اگاں تو مکران ءِ گپا بجنے، مکران ءِ توکا روڈز کسیں ما شروع کنائینتگاں باز مشکل ءَ۔ بلوچستان ءِ توکا کسیں ہم تقریباً پنچ شش مزیں روڈ ما شروع کتا۔ کوئٹہ چمن یا قلات چمن انتگا، دو گریڈ ٹرانسمیشن لین بوتگاں کہ 15 20 سال ءَ پینڈنگ ءَ بوتگاں۔ ما ہر 15 روچ ءِ سرا اسلام آباد ءَ شتگاں، مرچی ما کمپلیٹ کنگ تاں دادو خضدار اینڈ ڈیرہ غازی خان لوڑلائی۔ ایجوکیشن ءِ سرا ما 26 پرسنٹ کسیں انویسٹمنٹ کنگاں بجٹ ءِ، 200 پرسنٹ ما ہیلتھ ءِ بجٹ ءَ را گیش کتا۔ تربت ءَ ہوار بلوچستان ءَ اربانی کلدار ءِ دیمروئی ءِ کار بوگا انت، بلے کارانی دلگوشی ءُ نگرانی کنگ المی انت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔